جمال خان، منهنجي دل چوي ٿي ته هاڻي تنهنجي شادي ڪرائجي. ادا سائين، شادي ڪبي پر ان لاء به ڪا اهڙي ڇوڪري هجي، جيڪي دل کي پسند اچي. ها، ان جو مطلب ته شادي توهان پنهنجي پسند سان ڪندو. جڏهن توهان شادي پسند تي ڪري سگهو ٿا ته پوء مان ڇو نه؟ ڇو ادا، توهان کي ڪلثوم پسند ناهي ڇا؟ ڀاڄائي، ڪلثوم به ڪا هن حويلي ۾ رهڻ جهڙي آ؟ جڏهن هن نياڻيء سان شادي ڪرڻ جو ارادو نه پيو رکي ته پوء هن کي بيوقوف ڇو ٿو بڻائي؟ مائي سڪينه، توهان ڪهڙن خيالن ۾ گم آهيو؟ بيگم رخسار هميشه شڪايت ڪندي آ ته هاڻي توهان جو ڪم تي ڌيان ڪونهي. بابا، جيڪڏهن ڪم توکان نٿو پڄي ته پوء ٻڌاء ته مان ڪنهن ٻي نوڪرياڻي جو بندوبست ڪيان. سائين، منهنجي جاء تي توهان ڪنهن ٻئي کي رکيو ته پوء مان ڪاڏي ويندس؟ اسان جي گهر جو گذر سفر ڪيئن ٿيندو؟ جيڪڏهن تون چاهين ٿي ته توکي ڪم تان جواب نه ڏيون ته پوء تون ڪم تي ڌيان رکندي ڪر. تنهنجو ڌيان ڪم تي گهٽ ۽ اسان طرف وڌيڪ هوندو آهي. سائين توهان بي فڪر رهو، اڳتي منهنجو ڌيان ڪم ۾ رهندو، توهان جي طرف نه رهندو. ادا، ان مائي کان ڪم ڇڏائي ويو آهي. ڪمال، ويچارا غريب آهن، الڻ ڪم ڪري ڪونه ٿو. گهر ۾ جوان ڇوڪري اٿن، پٽ به ائين سمجهه ته ڇڏي چڪو اٿن. هاڻي جيڪڏهن هن کي جواب ڏينداسين ته هن جي گهر جو چرخو ڪيئن هلندو؟ مان ته هنن تي وڏو مهربان آهيان. رهڻ لاء جڳهه به ڏني اٿمان، پر ڪمائي کائن نٿا ته ان ۾ مان ڇا ڪيان؟ سائين، ان جي ڪري ته مان مائيء کي ڪم کان جواب ڪونه ٿي ڏيان. پٽ ناهي کڻڻي، ڪجهه ڪم هيء ٿي ڪري. ڪجهه وري اوٺي جي ڀيڻ ڪلثوم ڪري ويندي آهي. ربن ۽ راڻو ڏينهون ڏينهن اسان جي هاڻي ڳچي ۾ پوندا ٿا وڃن. انهي ڏينهن ٻڌو پيا نه ته ڇا پيا چين ته اوٺي کي ليٽائينداسين. شايد انهن کي اها خبر ناهي ته منهنجو نالو آ اوٺو. هڻندو آ سوٽو. اهڙو هڻندو آ سوٽو. جو ٻڪري ٻيڪٽ ئي نه ڪري. ادا هڪ ته ربن ۽ راڻي ۾ هٿ نه وجهو، جيڪڏهن هٿ وجهو ٿا ته ٺاهي ٺڪي هٿ وجهوس، نه ته پوء اهي ٻئي بيوقوف آپي کان ٻاهر نڪري ايندا، پوء انهن کي منهن ڏيڻ ڏکيو ٿي ويندئي. صحيح ٿو چئين ادا، صحيح ٿو چئين. هاڻي انهن کي کٽ ڀيڙو ڪرڻو آ. اهڙي مهماني ڏيڻي آ جو هو زندگي ڀر ياد رکن. گاهه جو گاڏو ڪري گهر ويا آهن. ٻپهري جي ماني کائي وري ٻيهر زمين تي ايندا. هاڻي شام جو هٿ ايندا ادا، جي ٿورو اڳ ۾ اچو ها ته گاهه ڪن پيا. تڪڙ نه ڪر قربان، شام ته شام ئي سهي، نه ته سڀاڻي. هاڻي ڪم اهڙو پڪو ڪنداسين جو انهن کي ڀڄڻ جو موقعو ئي نه ملي. ابا اهو ربن وارن کان پوء پاڻي جو وارو شايد. هالا رک نه پاڻيء جو وارو ڪنهن جو به هجي. پر اهو تون ڇو ٿو پڇين؟ ٻڌن انهيء ڪري مان پڇان پيو ته مون کي ان شيطان جي تلاش آ، جنهن منهنجو نمبر ٻوڙايو آهي. هٿ اچي ويو نه، ڪهاڙيء سان ٽڪر ٽڪر ڪري ڇڏيندوسانس. پاڻي به ايترو ڇڏيو اٿئي جو نمبر تارون تار آ. ڪڻڪ جي مند به چڙهي ويندي، پوء به پاڻي سڪندو نه. هاڻي مان به سمجهي ويس ته توهان ڪنهن جو پيرو کڻڻ لاء نڪتا آهيو. هالار خان، رباني راڻي جي واري کان پوء پاڻيء جو وارو جمال جو هيو، پر جمال اهڙو ته ناهي جو ڪنهن جو نقصان ڪري. پر رباني راڻي چيو هو ته پاڻيء جو وارو ته ڪالوء جو هو. ڇا توهان کي مون مٿان شڪ آهي؟ ڳالهه شڪ جي ناهي. توهان ٻئي ڄڻا ڳالهه لڪائي مون کي شڪ ۾ مبتلا پيا ڪيو. ربن ۽ راڻي جي پاڻي جي واري کان پوء ڪنهن جو وارو هو پاڻيء جو؟ تنهنجو، جمال جو يا اصل انهيء شيطان اوٺي جو؟ هالار خان، وارو جمال وارن جو نه هو، پر جي اوٺي جو هجي ها نه تڏهن به هو اهڙي غلط حرڪت نه ڪري ها. خدا نه ان شيطان انسان کي ته مان ڳولي هر حال ۾ لهندس. تون ڀلي ان تي ڪک رک پر مان توکي اهو ٻڌائي ٿو ڇڏيان خود نه جنهن جو به هٿ هوندو نه ان کي بخش نه ڪندومانء ڇو ته هالار جي سٺ مڙس چٽ. هالار خان اهو اتفاق به ته ٿي سگهي ٿو. پاڻي جي اڳي ئي کوٽ لڳي پئي آ، پوء اهو ڪهڙو لاپرواهه ماڻهو پيدا ٿيو آ، جنهن پنهنجو فصل ڀرائڻ جي بجاء منهنجو فصل ٻوڙيو آ. اها هٿ جي سٽيل سازش آ. جنهن ڏينهن اهو شيطان مون کي هٿ اچي ويو نه ته پوء توهان کي چڱي طرح خبر آ. اولار جي سٽ مڙس چٽ. الڙ هيء تنهنجي عمر ناهي ڪم ڪرڻ جي. پوء به مڙي نٿو ڪم کان. سانوڻ فقير ڀاء ٻڌو ڪونه اٿئي ته بک بڇڙو ٽوڙ. تون ته آهين بادشاهه ماڻهو. توکي ٻه پٽ آهن ڪمائڻ وارا توکي ڪهڙي پرواهه ڀاء. مون وارا ڇوڪرا صفا بيوقوف آهن. انهن کي مان ڪيئن لغام وجهون ٿو ورتان اها مون کي خبر آهي. شڪر ڪر سانوڻ فقير تو جهڙي اولاد ته الله سائين جڳ جهان کي ڏي. ۽ رات ڏينهن پنهنجي محنت ۾ رڌل. اڄ تائين تو ڪک ڀڃي ٻيڻو نه ڪيو هوندو. ها اها ڳالهه ته آهي الڙ، منهنجا پٽ ڄڻ منهنجا دوست هجن. گهر ۾ آهن ته سڄو ڏينهن کل ڀوڳ لڳو پيو آهي ۽ جيڪڏهن ڪم ۾ آهن نه ته صفا چريا ٿي ڪم ۾ چنبڙي ٿا وڃن. اڙي واهه سانوڻ بابا نافرمان اولاد جو ڏک ڇا هوندو آ اهو تون منهنجي دل کان پڇ. هن جگر ۾ ڇوري مون کي جهير ڏئي ڇڏيا آهن. دل جو رت اکين ۾ تري ايندو آهي. ۽ اکين مان اهو وهندڙ رت اندر ئي اندر ۾ پي ٿو وڃي. لوڪ جي ميار خاطر گهڻي کلڻ جي ڪوشش ڪندو آهيان پر منهنجون اکيون منهنجو ساٿ ڪونه ٿيون ڏين. ڇوڪري جي نافرمان جي ڏنڀن منهنجي چپن کي ايترو ته خشڪ ڪري ڇڏيو آهي جو جڏهن کلڻ لاء سوچيندو آهيان نه ته هنن چپن مان رت ٽمڻ لڳندو آهي، رت. سوچيندو آهيان ته مالڪ اهڙي اولاد نه ڏي ها. اهڙي پٽ کان جيڪڏهن نپٽو هجان ها ته ڀئو چڱو هجي ها. ها، سر جي سر تي ساهه نه ڪو ڪو آسرو، نه ئي ڪا وري اميد. باقي اهو نڀاڳو منهنجو ڇورو کڻي مون کي ڪمائي نه کارائي ها، پر پوڙهي پيء کي ڏنڀ ته نه ڏي ها. مون ته تنهنجا ستل سور جاڳائي ڇڏيا، مون کي معاف ڪجانء يار. واهه سانوڻ، اهو قسمت جو لکيو پيو لوڙيان. ان ۾ ڪنهن جو ڪو به ڏوهه ناهي. موبائل هلائڻ صفا سولي آهي. هي موبائل جا فنڪشن اٿئي. هتي ڪيمرا آهي ان ۾ تون پنهنجا سٺا سٺا فوٽو ڪڍي سگهين ٿي ۽ ان کان پوء اهي تنهنجا نڪتل فوٽو هوندا هن گيلري ۾ هن کي گيلري چئبو آهي ۽ هتي سڀ فوٽو پيا هوندا. هي ڏس هي سڀ منهنجا فوٽو آهن. ڏسان. واهه ڇوڪري فوٽن ۾ ته وڏا اسٽائل ٿي هڻي. هيڏي ڏي تون به موبائل هلائڻ سکي ويندي آهين. هي ڏس هي اٿي وڊيو هن مان وڊيو ٺهندا آهن ۽ هي سڀ وڊيو هتي پيا هوندا آهن ۽ هي اٿي واٽس اپ هن مان تون پنهنجا وائس موڪلي سگهين ٿي ڪنهن ڏي به مون سان به ڳالهائي سگهين ٿي. رڳو آواز يا فوٽو به ويندا؟ آواز سان گڏ فوٽو به ويندا وڊيو به ويندا تون رڳو موبائل ته گهرائي. مان پنهنجي موبائل کڻي اچان پوء اتان تون مون کي سڀ ڪجهه سيکاري ڇڏجان. رڳو تون پنهنجو موبائل آڻ، ميران توکي هيئن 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 سيکاري ڇڏيندي. انهن کي ڪيئن بيوقوف بڻائڻو آ، رات جو ڪهڙي پهر ڪهڙو ڇورو ڪهڙي مهل جاڳي ٿو، انهن سان ڇا ڳالهائڻو آ، ميران توکي سڀ سيکاري ڇڏيندي، انهي کان تون بي فڪر ٿي وڃ. ميران، هي ڇا ٿي چوي؟ هي ساڙ ۾ سڙي پئي آهي، ٻيو ڇا ٿي چوي؟ ڪري ته ڪجهه نه ٿي سگهي، بس پئي ٿي طعنا هڻي، تون هن ڏي ڪن نه ڏي. ميران، مان هلان ٿي. جيڪڏهن منهنجي موبائل آئي ته مان توکي نياپو ڪندس، پوء تون منهنجي گهر اچجانء. ها ها تون دلجاء ڪر دلجاء. تون نياپو ڪندينء نه، ميرا جبل جي چوٽي تي به اچي ويندي. توبهه ڀاڄائي توبهه، ماڻهو ايڏو به ساڙ سڙيو نه هجي، اندر جي صفا ڪوئلو لڳي پئي آهي. اڙي او جمال، هيڏي آ. پر مون کي هڪڙي ڳالهه ته ٻڌاء، رات پاڻيء وارو تنهنجو هو نه؟ هالار خان، منهنجو ته نه هو. ڪمدار ته چئي پيو ته رات جمال پاڻي ڪاهي ويو هو. مون پاڻي گهريو هو پر ڪمدار چئي پيو مان ٻئي کي ڏيندس. پر توهان هن باري ۾ ڇو پيا پڇو؟ هاڻي ڇو کي ڇڏ. هل پٽ هلڻ جي ڪر. هل. چئبو ته اها سڄي شرارت ڪمدار خدن جي آ ۽ اهو ڪمدار ڪمال خان جي چرچ تي شيطانگيريون پيو ڪري. چئبو ته ڪمدار هاڻي ان حد تي لهي آيو آ. ڪمال خان مون کي ڌمڪي ڏني آ ته توکي هن ڳوٺ ۾ رهڻ نه ڏيندس ۽ مون کي چيو هئائين ته هي ڳوٺ ڇڏي هليو وڃ نه ته توکي اهڙو تنگ ڪندس جو تون پاڻ ڳوٺ ڇڏي هليو ويندين. هاڻي ڇا سوچيو اٿو هالار خان؟ انهيء ڪمدار خدن کي سيکت ضرور ڏيندس ته جيئن ٻيهر شيطانگيريون نه ڪري. بابا! او پپا! خدا ٿيندي نه حالت. ٿڌڙي هير پئي ٿي هلي ته ڪيڏانهن اٿندو. ننڊ پيل ته اتي باقي ڇپارو ڪانه ادا خبر اٿئي اڄ ان ڇوري عباس مون کي ڇا چيو؟ ڇا چئي؟ چئي پيو ته موبائل ڏيئين ٿو مون سان سنگت رک. پوء رکيس ها نه تون ياري. ياري رکندي هيء ڇوري هن جا دوڏا ڪڍي آئي هوندي ۽ تون ٿو چوين ياري رکيس. او ادا جيئن ياري جو چئين نه ڇوري کي ڀري لپاٽ ڏنيمانس ته ڇوري جي وايون بتال ٿي ويون. بس هڪ ڏينهن لپاٽ. ها ادا. نه ٻيلي تون اسان جي ڀيڻ نه آهين. ڇو ادا ڀيڻ نه آهيان؟ ڇوري کي گهر تائين ڪٽيندي وڃين ها پوء اسان مڃون ها ته تون اسان جي ڀيڻ ئي. اهو ڪم ڪيانس ها پر ڀڄي ويو. هاڻي اهو ڪم مان توهان تي ڇڏيو آ. جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء تون ڇٽين ٿي. اسان ڄاڻون اسان جو ڪم. نه ڇورا نه، توهان جي ڀيڻ ئي هن کي گهڻي مت ڏني آ. ڪمدار جو ڇورو آ، اهڙي غلطي نه ڪجو. خدا ابو ننڊ آ يا سجاڳ آ؟ تنهنجي ڳالهه آڻو آ ڪي ڇپ هنيون ٿو اٿئي. سجاڳ به آهي، ننڊ به آهي، مڙئي مزڙا ٿو وٺي. او ابا، جيئن پيء چويو ٿو اونئن ئي ڪجو، متان ڪمدار جي پٽ کي هڻي ڏنڊو وجهو فلم ڳچيء ۾. مان ڳالهه ته ٻڌ، ڪمدار جو پٽ آ ڪو اٺ جو پٽ ٿورئي آ. ٿاڦ ڪرڻ کان ڪڏهن نه مڙندو توهان. او امان، ان ويچاري جي ڪنهن سان نه ڪنهن سان ته سنگت رکرائڻي آ نه. ويچارو وتي ٿو اڪيلو هلندو. امان، ان جي سنگت ڪنهن نه ڪنهن سان رکرائڻي آ. پوء اسان ان جي سنگت اهڙي رکرائينداسين، اهڙي رکرائينداسين جو ٻيهر ڪنهن سان سنگت رکڻ جو سوچيندو ئي ڪونه. ادا، جي توهان کي ملي وڃي نه، پهريان منهنجا سلام ضرور ڏجوس. ها ڌي، تنهنجا سلام اسان جي اکين تي. اهڙا وڃي سلام ڏينداسين جو ياد ڪندو. سمجهه پهچي ويس، جلدي ڪر. ڦٽي ڇوري عباس جي، خبر ناهي ته هي ڇورا الائي ڪنهن تي ويا آهن. تنهنجا پٽ آهيون ته اسان تو تي ئي وينداسين نه، ٻيو ڪنهن تي وينداسين. اڙي ڇورا، مون ڪڏهن اهڙا جهيڙا ڪيا آهن جو توهان مون تي ويا هو. هو ابا، الائي امان ته چئي پئي ته منهنجو گهوٽ به جواني ۾ وڏو ارڏو هيو، جيئن اڄ توهان ٻئي آهيو. ابا پڻهين ارڏو ته هيو، پر اهڙو ڪونه هيو، جهڙا توهان ٻئي آهيو. توهان خبر ناهي ڪنهن تي ويا آهيو. يار جي ياري ٻئي ٿا چون الائي ڪنهن تي ويا آهيو. او اما اڌ اڌ تو تي ويا آهيون اڌ ويا آهيون بابي تي ان جي ڪري اسان جو ٿورو ڪار به مٽجي ويو آهي. ڇوري اهڙو ته بڇڙو ڪندي، اهڙو ته بڇڙو ڪندي جو ڳوٺ ۾ منهن کڻي هلڻ جهڙو نه رهندس. مان سمجهان ٿو ته منهنجو انجام تمام جلد رئيس ڪمال خان جهڙو ٿيڻ وارو آهي. جي ائين ٿيو ته پوء نه نه ان کان پوء ته موت بهتر آهي. مرڻ ته پسند ڪندس پر پنهنجو ڪارو منهن ڪري گهٽي ۾ نه بيهندس. جمال او جمال هيڏي آ هيڏي آ هيڏي آ. توکي ڪهڙو لاچار پيو هو جو هالار کي چئي ته رات منهنجو پاڻيء جو وارو نه هو. هالار پڇيو، مون کڻي ٻڌايو، منهنجو وارو نه هو. ڇا توکي ڪالوء ڪونه سمجهايو هو ڇا؟ ڪالو جڏهن مليو ئي ناهي ته سمجهائيندو ڇا؟ وڏو ڪو نڀاڳو آهي اهو ڪالو. سڄو ٺهيل ڊرامو وڃائي ڇڏيائين. آخر مسئلو ڪهڙو آهي؟ هوڏانهن هالار ٿو پڇندو وتي، هيڏانهن تون. ڇڏ هاڻي ان مسئلي کي. هاڻي ٻڌ، هالار جي ٻيهر ملئي ۽ پڇئي ته چئجانس مون کي ڪائي خبر ڪونهي. ٻڌئي نه؟ متان وري ڪا نئين ٿاڦ هڻي. ڏوهه تنهنجو، ڪاوڙ ڪريندو مون مٿان. اڙي خود نه ڪمدار، ڳالهه ته هاڻي ڳيچي ۾ پئجي وئي. جي اها ڳالهه رئيس وڏي کي خبر پئي نه ته رئيس وڏي جا هٿ منهنجي ڳچيء ۾ هوندا. هونء ته ادا سڄو ڏينهن گهر کان ٻاهر نه ويندو آ. اڄ جيڪڏهن ڪم پيو آ ته سڄو ڏينهن گهر ۾ پير نه پاتو اٿئين. الائي ڪاڏي گم ٿي ويو. هئي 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 الائي ڪاڏي گم ٿي ويو هليو ها. ڪاڏي گم ٿيندو جڏهن پڻهين موڪل ڏني آهي نه ته ڪنهن جو به ڦرڪو ڪونه ڦرندو. اڄ نه ته سڀاڻي موبائل ملي ويندئي نه. ها اها موبائل موبائل ڪري ڪري چري نه ٿي پوين. امان چري ٿي ويندس. هن وقت جيڪي منهنجي دل ۾ آنڌ مانڌ آهي نه، جيڪڏهن اڄ موبائل نه آئي ته مون کي سڄي رات ننڊ نه ايندي. توبه الله سائين تون رحم ڪجانء منهنجي هن ڇوڪريء تي. هي موبائل ڪري ڪري پنهنجا هوش نه وڃائي ويهي. امان جيڪڏهن تون منهنجي جڳهه تي هجين ها نه ته تون چري ٿي وڃين ها. هي ته مان الائي ڪيئن پاڻ کي سنڀاليون بيٺي آن. اڙي اسان اهڙا شوقڙا ئي ڪونه ڪياسين جو چريا ٿيون ها. سرڪار ڪم ٿورو غلط ٿي ويو آهي. مون کي ته خوف آهي ته ڪٿي هالار منهنجا پيرا کڻي هتي نه پهچي. پهريان ئي مان ادا جي نظرن ۾ ڪري چڪو آهيان ۽ اها ڳالهه ظاهر ٿي ۽ الزام مون مٿان آيو. تو منهنجي چوڻ تي هالار خان جي زمين ٻوڙي آهي. مان توکي زمين ۾ زنده دفن ڪري ڇڏيندس. سرڪار جيڪو توهان مون کي حڪم ڏنو مان ان تي عمل ڪيو پر ان نڀاڳي جمال سڄو ڪم وڃائي ڇڏيو. نااهلي تنهنجي آهي خدن تنهنجي. تون الزام ٻين جي مٿان هڻي منهنجي قهر کان بچي نٿو سگهين. سرڪار مان ڪوشش ڪيان ٿو ته اهو الزام ڪنهن ٻئي مٿان هڻايان. پر اهڙو ڪو ماڻهو سجهي ڪونه ٿو جيڪو اهو الزام پاڻ مٿان کڻي. مان ڪجهه به ٻڌڻ نٿو چاهيان خدن. جيڪڏهن تنهنجي لاپرواهي جي ڪري اهو الزام منهنجي مٿان آيو ته پوء توکي منهنجي هٿن مان ڪير بچائي نٿو سگهي. هي ته اڃا شروعات آهي ۽ تون پهرين ئي ڪم ۾ ناڪام ٿئين. ته پوء تون اڳتي هالار خان کي ڪيئن تنگ ڪندين؟ سرڪار، توهان پنهنجن انهن مسئلن کان مون کي ٻاهر رکو ته بهتر آهي. جيڪڏهن تون منهنجي مسئلن مان ٻاهر نڪرڻ چاهين ٿو ته پوء توکي جيئڻ جو ڪو به حق ناهي، ڪو به حق ناهي. عمل ڪندس سرڪار، عمل ڪندس. معافي مون کي ڏيو. ڪن کولي ٻڌ ڇڏ خدن. ڪمال خان اهو ڪاريگر آهي، جيڪو ڪڏهن به پنهنجو وير ناهي ڇڏيندو، ڪڏهن به نه. ڪجهه نه ساڙيا منهنجا آنڊا، ڪڏهن ٽائر ڏيندو سن ٽانڊا. واه سائين واه. الله آهي مطلب آواز کي ڀلو آ نه الله آهي. وڏو بابو آيو هجي اچ ته سهي ڀلا رئيس آيو آهي ملون سهي. رئيس جي بادشاهي جو خير. سدائين خوش هوندو. ڳالهه ٻڌ، هي ڏنڊا باٺا ڇو کنيا اٿئي؟ هي ڏنڊا انهي ڪري کنيا آهن رئيس جو ڪتا سامهون نه ايندا. ڀوتار وڏا، ڏسي ٿو نه ڀا، اسان هاڻي ڪتا ٿي وياسين. ربن هي توهان کي ناهي، توهان غلط مقصد نه ڪڍو. او ڀوتار سائين، اوهان به هتي ڪهڙا ڪتا آهن؟ جي اوٺي وارا وتندا ڏنڊا کنيون. پرين زمين تي کوڙ رولو ڪتا گهمندا ٿا وتن. ها ڪتا ته رولندا وتن ٿا پر يار خيال ڪجو جيڪڏهن نه ان ڪتن توهان کي گهيري ۾ آندو ته اهڙو ڇڇاريندؤ اهڙو ڇڇاڙيندؤ جو توهان کي ڀڄڻ جي واٽ ئي ڪانه ملندي. اڙي بابا هروڀرو ڳياڙي ڇو ٿا هڻو؟ پنهنجا پاڻ ۾ آهيو، هڪ ٻئي سان قرب ۽ محبت سان ڳالهائي نٿا سگهو. ڀوتار وڏا، اسان جو ته پاڻ ۾ وڏو قرب آ. جڏهن به ملون ٿا نه ته ائين ٿو لڳي ته ڄڻ ڦٽن تي مرچون پئجي ويون. اجائي ڳياڙي نه هڻ. ٻئي ڌريون پاڻ ۾ گڏ آهيو. پر منهنجي هڪڙي ڳالهه ٻڌي ڇڏيو، اڄ ڏينهن کان وٺي نه هي توهان جي فصل ۾ لهندا نه ئي وري توهان هنن جي فصل ۾ لهجو. اهي لوس به اسان ناهيون ڪندا. زبان سنڀالي ڳالهاء. تنهنجو مطلب آ ته اسان لوس پو ڪندا آهيون. لک لڇڻ وڏا ڀوتار. ڏسين ٿو نه اسان ته انهن جي باري ۾ ڳالهايون ئي ڪونه ٿا پر هي وڃن ٿا الائي ڇو آپي مان نڪرندا. مان سمجهان ٿو ٻنهي ڌرين کي عزت راس نٿي اچي. تڏهن ته توهان جا هڪ ٻئي جي ڳچيء ۾ هٿ آهن. خدا کي مڃو سڌرو. ٻيلي ڇو اچي گند ڪيو اٿو. مان وري به توهان ٻنهي ڌرين کي قرب ۽ پيار سان سمجهايان ٿو. توهان لاء سٺو انهي ۾ آ ته ٻئي ڌريون پاڻ ۾ سڌري وڃو. جي نه سڌريو نه پوء توهان کي مان نه پر منهنجي لٺ سڌاريندي. مون کي صرف ايترو ٻڌاء ته تون مون سان شادي ڪندين يا نه؟ مون سان شادي ڪرڻ به چاهين ٿي ۽ وري ملاقات کان به ڊڄين ٿي. ائين ڇو ڪلثوم، ائين ڇو؟ مان ملاقات کان ڊڄان ڪانه ٿي. تو لاء ته مان ڪجهه به ڪري سگهان ٿي. تو مٿان ڀروسو ناهي. مان ڊڄان ٿي ته ڪٿي تون مون کي ڌوڪو نه ڏين. ڇا مان توکي ڌوڪو ڏئي سگهان ٿو؟ ڪهڙي خبر؟ جيڪڏهن توکي مون مٿان اعتبار ناهي ته پوء ڇڏي ڏي سنگت کي. ڇا جو پيار ۽ ڇا جي محبت؟ تون ٿوري ٿوري ڳالهين تي جلدي ناراض ٿي ويندو آهين. يقين ڪر مان توسان بي پناهه محبت ڪندي آهيان. جي تون مون کي نه ملين نه ته مان مري ويندس. مان توسان ملڻ ته چاهيان ٿو پر جڏهن تون ملڻ کان انڪار ڪندي آهين نه ته پوء ناراض ٿي پوندو آهيان. ڇو ته تون ڊڄڻي آهين. جيڪڏهن سنگت رکي اٿئي ته پوء نڀائڻ به سک. نڀايان ته پئي، اڃا ڇا ڪيان؟ فون تي ڳالهائڻ ۽ پري کان اشارا ڪرڻ. ڇا تون ملندينء ڪونه؟ جي ملون ۽ ڪنهن ڏسي ورتو ته پوء؟ ڪجهه به ڪونه ٿيندو. گهڻا چڪر ڀاڄائي ۽ مائي سڪينا ڏٺو آهي. پوء ڇا ٿيو؟ پوء به مان اڪيلي ملڻ کان ڊڄندي آهيان. جيڪڏهن تون ڊڄين ٿي ملڻ کان ته پوء توسان ڪا به سنگت ناهي. ڪمال منهنجي ڳالهه ته. ناراض ٿي ويو. اوستائين هن جي ڪاوڙ ختم نه ٿيندي جيستائين مان هن سان نه ملندم. پر شادي کان اڳ ۾ ملڻ به ته صحيح ناهي. سو.